نزاناں چون بداراں زبان دنیا ءَ، نزاناں چون بداراں زبان دنیا ءَ۔ دلارا آس مئے مانداشت، دلارا آس مئے مانداشت، شگاناں دنیا ءَ۔ نزاناں چون بداراں زبان دنیا ءَ۔ راستیں گپے کہ با پشتا ایر جناں مردم۔ اے راستیں گپے کہ با پشتا ایر جناں مردم، منارا کشتا ہمے جی و جان دنیا ءَ۔ منارا کشتا ہمے جی و جان دنیا ءَ۔ دلارا آس مئے مانداشت، دلارا آس مئے مانداشت، شگاناں دنیا ءَ۔ نزاناں چون بداراں زبان دنیا ءَ۔ ایشاں ما وت شر کناں۔ تو برو ہاپا پیمازا بجن ما۔ ابا، شمئے سبارگیں، بیا سبارگ کنے۔ یہ سبارگ ترا گونی چہ تئی مات کجے؟ اماں لوگا ایں۔ روچ گرما، من گو تو بنند، من وت سبارگا براں۔ امل۔ مردا منا دے، تو برو سبارگ کا بھائی گوما۔ خبر تو مردا دست نہ جنے۔ دودا جان، ما لوٹاں تئی دستا قلم و کاگدا بدیاں۔ تئی جاگہ اسکول و کالجاں۔ من گوشاں تو بوان و شریں ڈاکٹرے جوڑ ببو۔ اے آپ ءِ بندگا من و امل و بس ایں۔ تو بوان و شریں ڈاکٹرے ببو۔ بلے ابا، انو وانگ ءِ وہد نہ ایں۔ تو امل جان سبارگ بکنے، تنا وہدا من اے پیمازاں آپ دیاں۔ انا، انا امل جان، ترا گوں اے ڈگار و کشت و کشاراں کار نیست۔ منی گوں تئی مات ءِ دل ءِ مراد ایں کہ ما ترا ڈاکٹری پوشاکانی توکا بگندیں۔ لالا، ابا راست چی، ترا اے ڈگار مگاراں کار نیست، تو بوان ڈاکٹرے بو۔ اللہ شمئے نیکیں مراد و واہگاں پورا بکن۔ یار بخشی، رند ایگزام ءِ سرا سک سختی ہے، نقل کنگ ءِ ہچ چانس نیست انت۔ ہچ ترندی نہ کن، ادا بازیں ترندی اتکا، آخری درو نرم بوتگ۔ دلگوش، دلگوش۔ منی نام اسماعیل ڈنجر۔ من بلوچستان ءِ گیشتریں کالجاں منتظم بوتگوں۔ من ہمے نقل ءِ کنگ ءِ سخت خلاف اوں۔ خبردار، کسے اگاں نقل ءِ کنگ ءِ جہد کو، اگاں کسے نقل ءَ گرگ بوت، ما آئی ءَ 3 سال ءِ، 3 سال ءِ ریسٹیکیٹ دیں۔ دومی دگہ ہبرے، مہلوک گوشیت کہ بلوچستان ءِ اسکول و کالجانی تہا نقل سک باز بیت و بلوچستان ءِ اسٹوڈنٹ نقل پاس انت۔ بلے اے سال ءَ ما کول کنیں کس پہ نقل پاس نہ بیت۔ دگہ یک گپے ہم دلگوش کنیت، اگاں ہر کسے دومی ءِ جاگہ ءَ نشتگ، مالائی ءَ چہ پاد بیئے۔ ما اے گپ ءِ سخت خلاف اوں۔ امید، بچکانی کوسچن پیپر ءَ بہر کن۔ سلیمان، تو ڈن ءَ ترگا ئے، توکا امتحان بوگا ئے۔ یار، ما وتی جاگہ دگہ یکے نندارینتا۔ اے چکر ءَ ترا معلوم ایں ممتن ترندیں مردمے؟ ممتن ستر ترند بہ بی، بلے منی برات ءِ نام ءَ اشکاں وت نرم بی۔ تو ممتن ءَ سوچ، نقلاں تیار کا۔ کتاب ءَ دے۔ اے بچہ، اے۔ کشے مردم ءَ بدے، نقل ءَ گرک بو۔ تو یار مارا ڈسٹرب مکن۔ تو مسئلہ ڈسٹرب والے، نقل بدے دیم مردم گپ بو۔ تو یار بل ما وتی پیپر حل کنیں۔ اڑے شے کاراں چا؟ دودک، نقلا دیم مردم بدے۔ تو چیا سرپد نہ بئے؟ ندیاں ما دیم مردم نقلا۔ ہاں، چی بوگا ہے؟ چی ابری؟ سر، سلیمان منا بار بار ڈسٹرب کرگا ہے۔ وتی جاگہ دگہ مردمے نادینتگی، منا نیلی پیپر حل کنگا۔ ہاں، دگہ مردمے نادینتگی؟ یہ کجے؟ یہ کئی؟ اشی سر۔ بچہ تو ئے؟ پادا۔ امید، اشی عکسا، اشی رول نمبر چیک کر۔ درا ڈنا۔ تو ڈنا درا، تی جانا ما بندہ۔ آڑالیں دکان ءِ بچ، ہمینچو وتی پاداں دراج بکن کہ تئی چادر دراجی ایں۔ تئی انچو مجال کہ تو ممتحن حال دا کہ منی جاگہ دگہ یکے نشتہ۔ بچار سلیمان، نہ من بے مقصدیں ہبر کناں و نہ منا بے مقصدیں مردماں گوں ہبر کنگ ءِ شوق ایں۔ پچ کن منی راہ، ما رواں۔ اے راہ ما پچ کنگ ءِ واسطہ بند نہ کتا۔ ادا چہ تو نہ، تئی لاش رو۔ اگاں من بلوٹاں، تئی اے دستا بنا چی گوت ہم کناں، بلے من چش نہ کناں۔ اے چیز منا پہ وتی ناما شات نہ بی۔ پہ نامے شات نہ بی، کروسے گوں کپنجرے دنگا جنگ بوتا۔ تو وتا بدار۔ سلیمان، کچکا وہدے ہڑکا گی، آئی علاج کشگ انت۔ بلے افسوس کہ تو نیم انسانی ئے، تئی کشگ پہ من عیب انت۔ اے چے بری آخر شما مڑتگے؟ ہاں؟ اے آڑالی دہکانے بچہ، منی سرا دست چست کتا۔ چپ کن! مزے دہکا دہکانی تو زانے۔ حوالدار، بیل کے برنے تانا، چار چتری وارینی انو سیدھا باں۔ بری۔ شمارا شرم نہ کن؟ دو بلائیں تعلیم یافتہ مردم سر بازار وت گوشے۔ سر ما۔ چپ! مزن سرمری تو زانے۔ سال یا شمارا دا جیلا بند کناں، واری نہ شمارا میں بے مدتی ڈالاں، شمے بغل ما جنتر ترینگا گوات گراں، وت شما زانے۔ سر تو منی گپا گوش دار۔ چپ کن! ہمارے ٹالا مکنے۔ مزن سرمری زانے تو۔ ہلو۔ وعلیکم السلام۔ جی میر صاحب۔ جی آؤ۔ جی، جی۔ اچھا، اچھا۔ انا، انا من نزانتا میر صاحب۔ جی۔ نہ، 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 تو فکر مکن۔ نہ فکر مکن بس۔ نو من زاناں منی کار۔ جی۔ بالکل، بالکل۔ اللہ حافظ۔ اللہ حافظ، بس۔ سلیمان جان، معاف کن۔ من نزانتے کہ تو میرے ودان ئے، برات ئے۔ و تو نام نہ گپتا۔ سر، تو من گپ جنگ ءِ موقع نہ داتا۔ اے جاوید، محمد بخش۔ یس سر۔ شما دوئیں چون کنے، میرے بتانے براتا سرکاری گاڑی ءِ سرا برو لوگا سر کنے بیائے۔ جی سر۔ برو اے۔ برو اے۔ تو بزاں مرچاں بدماشی شروع کتا، ہاں؟ سر، بدماش ہما تو یلہ دا۔ چپ! بدمعاشی وت کنے و نامدار و عزت داریں مردمانی ناما گرے، ترا شرم نہ کن؟ سر، تو منی پوریں ہبراں گوش بدار۔ چپ کن، ہبرے ٹالا نہ کنے ہاں۔ تو صبر کن، من ترا انچیں کیسے سرا بجناں، تو تو زندگی جیلا بسڑے۔ سر، من کہ ردی نہ کتا، تو چونیں کیسے منی سرا جنے؟ ای پولیس تھانہ، پولیس ہے۔ ادا اسپیت سیاہ کنگ بیت و سیاہ اسپیت۔ میاردار بے میار کنگ بیت و بے میار میاردار۔ سپاہی، بر ایشی کمرہ بند تی، من پیداکاں۔ بر دی۔ بچہ ملنگ، ایشی کیسا جوڑ کن۔ بلک کہ دودا ولد پیر محمد ءَ کالج ءَ چرس و ہیروئن بہا کتا و چرس و ہیروئن بہا کنگا گرگ بوتا۔ ٹھیک ہے؟ چکی تی شکلا، می ہیبتان کاسا چٹ، شرم نہ کن ترا، یک بے گناہ تو میاردار کرے۔ تی من سک گرمی ہوں۔ گرمی تی۔ اڑے اے بکے کاسا چٹ، تو پہ چار کلدارا یک بے میاری بہتام جنے، شرم بکن شرم، یاد کن اے گپا، خدا ءِ لٹ بے توار انت، کدی تئی گوں اے بکے بٹا توار کنت، ایشی ءَ کس نہ زانت۔ اے بتانے کاسگ چٹ کیا گوشاں، من ترا ہنو گوشاں گوں لٹا منا دے۔ ما تو من گوکی تائی بہا کنم۔ گوکا پرچا بہا کنے؟ دودا جان ءِ دیم ءِ ماہ ءَ کالج ءَ امتحان بوگا ہاں۔ ہاں۔ منا کمو کلدار ءِ کار ایں۔ بلے۔ کہ تاکہ آئی ءِ کالج ءِ پیسے و چیزے جمع بہ بی۔ ہو، تو مجبور لہذا بہائی کنگا ئے۔ آؤ، ما مجبور ہاں، زری و مارانی۔ دیکھاں، تئی چوک باریں ڈاکٹر بی نبی، گوکا چیا بہا کنے؟ پٹ شیرا حیران بے تو۔ دودا جان ءِ ہاترا سر چشیں گوک قربان۔ منی دل ءِ مراد انت کہ ما دودا جان ءَ بوانینوں ءُ نامی ئیں ڈاکٹرے جوڑ بہ کئیں۔ او پیر محمد! پیر محمد! او پیر محمد! پیر محمد! پیر محمد! او پیر محمد! پیر محمد! گوشی بچک ترا توار جنگا ایں۔ ہو، بچا منا توار جنگا ایں، باریں چیا، اللہ خیر بکن۔ اللہ وا خیر بکن۔ ماما، پیر محمد، پیر محمد، تئی چک پولیساں دستگیر کتا۔ ہاں؟ منی چک پولیساں دستگیر کتا؟ او، انو اندی پولیس والا گونا روگا اتاں۔ امل جان، بریں باریں حالے گریں۔ برو، اللہ رحم بکن وا۔ گاجیاں، ہاں۔ آپ ڈگار ایں۔ تو بیمیار ہے، تو برو چو خیال رکھ، برو چو خیال رکھ، تو بیمیار ہے، آپ۔ برو، اللہ خیر بکن۔ اللہ بزاں، چک و شریں چک کیا؟ اللہ رحم بکن۔ پرچا باریں پولیس آ گئے؟ باریں چونیں کارے کتے؟ اللہ بزاں، یا اللہ تو وا رحم بکن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ، منا رپورٹ نوشتہ کنگی ہے۔ انو صاحب ادا نہیں، رندا بیا۔ رپورٹ نوشتہ کنگا صاحب چی ضرورت ہے؟ ارے بابا، بے صاحب ہچ نہ بیت۔ تو انو برو، رندا بیا۔ من ادا چہ ٹک نہ کناں۔ منی رپورٹ ءَ لازم بلک۔ چونیں ناسرپدی ئے تو، بے صاحب ءَ ہچ نہ بی۔ ہاں، ما سرپد بوتاں، بلکیں تو اے صاحب ءَ گوشگ ئے۔ ہئو واجہ، صاحب و ہمشیں، بلے اے و لاگریں صاحبے، تو کمو پزورتریں صاحبے کنے۔ ہاں، ما سرپد بوتاں۔ اے صاحب چونیں؟ ہئو واجہ، ہمے شریں۔ ہاں، بگوش ترا چی رپورٹے نبشتہ کنائینگی ایں؟ واجہ، منی ہرے گاریں۔ تئی ہرے گاریں؟ تئی ہرے گاریں، برو جنگلا پاٹکا شوہاز کن۔ اے و پاٹکی نہ ایں، اے پولیس دپتر ایں۔ شما زانا ہر شوہاز نہ کنے؟ اناں، ما ہر شوہاز نہ کنیں۔ اگر شما ہر شوہاز نہ کنے، گڑا منی صاحب ءَ بدے کہ من رواں۔ تئی اے صاحب سرکاری خزانہ ءَ جمع بو۔ منی صاحب چطور سرکاری خزانہ ءَ جمع بی؟ شاباش، کش منی صاحب ءَ۔ شاباش، کش منی صاحب ءَ۔ اللہ، کش منی صاحب ءَ۔ اے کش منی صاحب ءَ۔ دہانی، دہانی۔ کش منی صاحب ءَ۔ دہانی، اللہ تے منا۔ دہانی۔ دہانی، دہانی، بزوتی صاحب۔ دیگر ہم دی تو صاحب برے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ سپاہی، تو منی چک گپتگ و بند کتا، باریں چیا؟ ادا و مجرم بند باں، تئی چک زانا مجرمے؟ چو مگو شوم، منی چک و سرپدیں چکے، تو برے باریں منی چکا پیش دار۔ انو پیش دارگے ٹیم نہ، مرچی برو باندا بیا۔ واجہ سپاہی، چو مکن، تو شریں مردمے بوتگے۔ تو اولی مردمے پولیسا شریں مردم گوشگائے، اچو مسکا پالش مجن۔ مرچی برو باندا بیا۔ ابا، تو اشی پنجاہی پیش دار، اے وا مارا دودا پیش داری۔ آو ابا، پنجاہی بدیں۔ آو ابا، پنجاہی بدئی، کچک دانکہ اڈا نگندی، لٹک نسرینی۔ واجہ سپاہی، تو پنجاہی گا بزور، مارا برے چکا پیش دار۔ واجہ اصلی نقلی؟ آو واجہ اصلی۔ گڑا برے نئے۔ جلدی جلدی کن، وتی گپا بجن، ٹیم نے، صاحب کے۔ دودا جان، تو چے کتا ترا اشاں بند کتا؟ ابا، ما ہچ نہ کتا۔ منی گناہ ہمیش انت کہ من ممتین حال دا کہ سلیمان وتی جاگہ دگہ مردمے نادینتا۔ منی چک، منی ہیالا تو سرا ہوش نہ ئے۔ تو زانے میر ہیبتان چونینے؟ اے بے نمبا نمبے، ایشی ء ہرا مردم وتی پادا کن۔ ابا، من زاناں کجا آئی ء وتی پادا کتا۔ آئی ء مپت خدا منی سرا بہتام جتا کہ من کالج توکا چرس و ہیروئن بہا کتا۔ ہاں؟ چرس و ہیروئن بہتام؟ ہو ابا، میرا منی سرا ہمے بہتام جتا کہ من کالج تہا چرس و ہیروئن بہا کتا۔ ما زان شومے ہیبک چیزے کن۔ نوں شریں، تو ادا جیلا بندے، اودا تئی امتحان بیگا ایں، نوں من چون بکناں یا ہدا، اوف۔ ابا، دلا مزن کن، برزا بلائیں خدایا، آ لازم یا درے پک کن۔ واجہ، بیا اش میں پنجاہی وہد ہلاس ایں، نوں برو اے۔ شر منی چو، ما رواں ہیبت کان گورا، عرض و پریادی کناں، باریں چون کن۔ مہمانے۔ چونے؟ اللہ ببخش، ما بغیر تئی جستا پیر محمد چوک جا۔ شر کتا تو اے دہکان چوک جتگ۔ ایشی مجال کہ منی وڑیں مردمے برات سرا دست چست بکن۔ بلے تو منا اے بگوش کہ آ بر جند چی بوتا شما اڑتگے؟ لالا گپ اے وڑ بوتا کہ ما وتی امتحان دگہ مردمے نندارینتا۔ اے دہکان چوکا ممتیان حال داتا کہ ایشی وتی جاگہ دگہ یک مردمے نندارینتا۔ شر کتا تو اے دہکان چوک جتگ۔ آفیسر جہانگیر ما پرماتگ، شی انچیں مینیا مین بکن کہ اے زندگی مینا دراتکو مکن۔ منی برات، یکیں گپا یاد بکن، چہ وتا چہ بستر کسیا میل۔ واجہ دگہ پیر محمد اوشتر لوٹی۔ منی برات، گوشاں تولگے کہ موتکے، گڑا بازار نیمگا تیمچا کن۔ نوں ما زاناں کہ دہکان پیر محمد ءِ موت اتکا کہ آ منی لوگ دپا اتکا۔ بریں۔ گوشنت، ہرے کہ وھدے لاپ سیر بیت، گڑا واہندا لگت جان۔ تئی نوں زاناں لاپ سیر انت کہ تو لگتکی جنگا ئے؟ واجہ، منی کجا لاپ سیر انت؟ من چہ شدا مرت نہ کناں۔ منی چک شما جیلا بند کنائینتا۔ خدا ہا بچارے منی چکا کشے۔ بایدیں مردم ہما دپارا چست بکنت کہ آ گٹا ایر روت۔ آ دپار کہ گٹا ایر نہ روت، گڑا بایدیں کہ تئی وڑیں آڈال آ دپارا چست مکننت۔ واجہ، تو ہرچی گوشے بگوش، من میاریگاں، من گوشان و سرا میاریگاں۔ منی چکا خدا دوست چہ جیلا درکاں، آئی وانگ ہراب بی۔ واجہ، خدا بچا، تو وتی براتا بگوش، منی براتا چہ جیلا درکاں، تئی ہمسرویں وانگے برباد بی۔ خدا ہا بچا، تو تو جانا چہ جیلا درکاں۔ امل جان، امل جان، امل جان، امل جان، امل۔ سلیمان، گاڑی برو بیار، اے لاشاں گاڑی کن برو جنگلا دور دے۔ منا تو پٹک بدے، زنڈکیں پیک بدے۔ منا بس گٹ بدے، سرتکیں پیک بدے۔ ہلو؟ ہاں؟ تو کیبل صاف نہیں؟ یہ ابا کیبل جاگہ نہیں، یہ پولیس دفتر ہیں۔ تا دماغ خراب کنا۔ ایشی وا ہوش شتا، بیا پیکی گیش کن۔ ہلو؟ چی؟ تی پولک ڈنڈیا بدل بکنا؟ ہاں؟ تی ٹاسی نے تار سستا؟ گڑا ما چو بکئی؟ ابا، ای پولیس اسٹیشن ہے، ندیم سونارے دکان نہیں۔ ملا، اے خیر، بار بار رانگ نمبر پیدا کے۔ من چی زاناں، ما وت تئی کرا نشتگاں، سوئی ٹیلیفون نا بہ پیکا بوار۔ ملا، شوم صاحب پیدا درش چیزی۔ سپاہیاں، ادا گوشت نا شراب بو ایں۔ صاحب، شراب بو؟ شراب بو کجیں ادا؟ شراب بو ہست۔ ادا شراب بو ہست۔ صاحب، شراب بو نہیں، سبی ملنگا ناشتہ بے مدت ڈال وارتا۔ چپ کن! کو بے سدی برند کرے گا۔ دگہ پتہ شمار نہیں۔ برو تو ڈنا ڈیوٹی بدارے۔ جی واجہ۔ ہیلو۔ ہیلو آفیسر، من میر ہیبتان گپا ہاں۔ چون ئے تو؟ شکر الحمدللہ۔ شما حال کرے باریں؟ شما نیمگا چے حال ایں؟ حال وش نہیں آفیسر۔ من مرچی دیکھا پیر محمد گوں ہمراہ چوکا کشت۔ بلے ترا منی کمک کنگی ایں۔ بچا میر صاحب، تو چرس بہا کتا، من تئی کمک کتا۔ و تئی براتا دزی کتا، ما آئی کمک کتا۔ بلے اے دو انسانی خونے معاملہ ایں۔ اے معاملہ ما چون تئی کمک کت کناں؟ تو کدگتانی انسانانی فکر کنگ بندات کتگ۔ اگاں ترا زر لوٹی، منی کمکا بکن، اگاں نہ، گڑا تئی کوپگ ءِ سر ءِ استار دور کن۔ بلے میر صاحب، تو وت بگوش، اے خونے معاملہ وت چطور تئی کمکا کت کناں؟ تو باندا اخبارا بدے کہ دودا ولد پیر محمد نشہ بوتا، نشہ ءِ حالتا آئی وتی پت برات وت کشتگاں۔ چہ میر صاحب، سجیں بازار زانت کہ دودا مئے کرا جیلا بند ایں۔ آ اے گپ ءِ سرا چون باور کناں؟ سرکار ءِ دستا بابا چی نہ بی۔ بہرحال، ترا ہرچ وڑا چیزی نہ چیزی کنگ لوٹی۔ وشیں، اللہ ءِ میارے۔ ہلو، ہلو، ہلو میر صاحب، ہلو۔ چیزی نہ چیزی و کنگ لوٹی۔ اگاں نائی میر منی آسرا ہوں نہ کن، بلی کہ ما یہ کاسگ چٹاں۔ بچکاں، اے سپاہیاں بیا ادا جہندم بے۔ شما چون کنے؟ زیرے کاغدا برتی آساپ اخبار دفتر سر کنے۔ جی ٹھیک ہے؟ جی سر۔ صاحب، اے چونیں کاغدے؟ اے کاغد ءِ توکا لکھتا کہ دودا ولد پیر محمد ءَ نشہ ءِ حالتا وتی پت و برات کشتگاں۔ صاحب، بلے اے و مئے کرا بندیں۔ آ گپ ءَ ترا کار نی، ما میم کئی کہ بندیں۔ ہرچی کہ من شمارا گوشت ہما وڑ بکنے۔ بروئے۔ مرچیگیں نوکیں ہبر، مرچیگیں نوکیں ہبر، دودا وتی پت ءُ برات وت کشتگ انت۔ مرچیگیں نوکیں ہبر، مرچیگیں نوکیں ہبر، دودا وتی پت ءُ برات وت کشتگ انت۔ مرچیگیں نوکیں ہبر، مرچیگیں نوکیں ہبر، دودا وتی پت ءُ برات وت کشتگ انت۔ مرچیگیں نوکیں ہبر، مرچیگیں نوکیں ہبر، دودا وتی پت ءُ برات وت کشتگ انت۔ مرچیگیں نوکیں ہبر، مرچیگیں نوکیں ہبر، دودا وتی پت ءُ برات وت کشتگ انت۔ مرچی براتاں دنیا ہلاسیں، کس وتی پت ءُ براتاں نہ کشی۔ واجہ نگبت، تو بلکیں ہمے دودا ءِ گپ ءَ ئے کہ دودا وتی پت ءُ برات کشتگ انت؟ ما ہو ہمے شومیں گپ ءَ ہاں۔ چوشیں شومیں مردم، مردم وتی پت ءُ براتاں تہ وت بکشی۔ مھلو چاری انڈیا ءِ فلماں ءُ انگریزی فلماں مھلو گنوکیں۔ فلمانی توکا و مسکرا کناں، ایشی ءَ و دل دل وتی پت ءُ برات کشتگاں۔ بلے اے پیر مام چو اصیلیں چوکے بوتا۔ ایشی ءَ فلم ملم نہ چارتا، ایشی ءَ باریں چیا چوکو۔ واجہ آ نشہ بوتا۔ مردو کہ نشہ بی کس ءَ پجا نیاری۔ واجہ نگبت، ابا اشی تے آپ ہلاسیں، آپ ءَ بگرا۔ آؤ، بیا آپ ءَ پاد کنے بگری، بیا۔ بیا ما تو آپ ءَ پاد کنے۔ آئیگا بچا کانڈوکائیں۔ آؤ۔ یکی، دو، سے، چار، اے پنچ، اے شش، اے ہفت۔ تئی آپ پورا ایں، برو آپ ءَ بگر۔ دودا ولد پیر محمد ءَ نشہ ءِ حالتا وتی پت برات وت کشتگاں؟ نہ کنئے۔ اور ابدان روچے پنتے سازیت، وتی سلیں کار بزگیں دودا ءِ سرا مشتے و دگہ نوکیں بہتانے جتے۔ واجہاں پمیشکا گوشاں شراب و نشہ حرامے۔ ہمے شومیں نشہ ءِ واسطہ دودا ءَ وتی پت و برات کشتاں۔ صد نالتی ہمے شومیں نشہ ءَ۔ واجہ گاجیان، اے گپ منی عقل ءَ پترگ ءَ نہ انت۔ دو روچ ءَ پیسر دودا جیل ءَ بند ات، چتور دراتک شرابے وارت وتی پت و براتے کشتاں؟ آ وتی پت و براتانی سرا زہر بوتا۔ پت و براتانی سرا زہر بوتا؟ چتو؟ ہمے واسطہ کہ آ میر ہیبتان ءِ لوگا شتگ۔ او، بلکیں اے زمانگ ءِ چکاں بھروسہ نی۔ بلے واجہ، اے و سرپدیں چکے بوتا۔ دئیگی بدے گوں۔ برو ہمانگو۔ ہمیشاں واجہ وتی پت و براتاں کشاں۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ سپاہی، ما دودا چارگا اتکگیں۔ انو چارگ ءِ وہد نہ انت، مرچی بروئے، باندا بیائے۔ سپاہی، تو چو مکن، تو بزوئی سدیا، مارا بل کہ ما دودا چاریں۔ اے سدی و نیم سیر ماہیگ نہ بی، تو چو بکن، اے سدیگا دگہ سدیگی پہ بکن، تک سیر ماہیگ بہ بی۔ شمارا ہوں یار ریڈا کوش، بزوش یار، مارا بل کہ ما رہیں۔ برے۔ چا ٹیم کم ایں، جلدی جلدی دودا ءَ بچارے بروئے۔ دودا چطور ئے تو؟ یک مردمے بے گناہ و میار ءَ گرگ و بند کنگ بہ بیت، آ چون بوت کنت؟ دودا، ما تئی دل ءِ ہالا شریا سرپد ایں، بلے ما ترا دگہ یک نوکیں ہبرے ہال دیگا۔ ہبر اش انت کہ تئی پت و برات ہاں؟ منی پت و براتاں چی بوتگ انا؟ تئی پت و برات میر ہیبتان ءَ کشتگ انت۔ تئی بزگیں پت شت میر ہیبتان ءِ کرا کہ چہ تئی نیمگا پہلی بلوٹیت و ترا آ جیلا چہ بکشیت۔ بلے ناشریں ہیبتان ءَ تئی پت ءِ عزت نہ کت۔ تئی براتا پت ءِ بے عزتی برداشت نہ کت و سلیمان ءِ سرا حملہ کت و میر ہیبتان ءَ دوئیں کشتاں۔ دومی ہبر اش انت کہ میر ہیبتان گوں پولیس ءَ ہور بوتہ و تئی سرا دگہ نوکیں بہتامے جتگی۔ آ بہتام اش انت کہ تو نشہ ءِ حالتا وتی پت برات وت کشتگ انت۔ بیائے، شمئے 200 کلدار وہد ہلاس، بیائے بروئے۔ ٹریں سپاہی زرے چت کت نہ کن۔ باریں چیا چنگ نہ بی؟ من گھنٹہ بی ڈومباں تے چو کڑک وڑا لیٹ ورانی۔ تو زانا اشی لوٹوک ئے؟ ما اگاں اشی لوٹوک مہ بوتیناں سوبگی نے من ڈومبے نہ کپتاں۔ تو اگاں بلوٹے گیشتر ہم بوت کن۔ گیشتر بوت کن؟ اے چون؟ اے صدیا ما دگہ 900 پکنے 1000 باں۔ اے ہزارے نا ما ترا دئیں۔ پوکو، پورا منا 1000 کلدار رسی؟ بالکل ترا رسی۔ اگاں تو مئے یک کسانیں کارے بکنے گوں۔ کارے؟ چونیں کارے؟ کار اشی کہ ترا مئے سنگت دودا چہ جیل ءَ تچینگی بس۔ شمئے دماغ خرابی، من جندا پنش کنائینے؟ تو بالکل پنش نہ بے۔ تو وتی آفیسرا بگو جیل پروشتگ و تتکا۔ اناں، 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 منا پہل کنے، من دستا اے کار نہ بی۔ اگاں اے ہزاری ءَ ما دگہ ہزاری پہ بکنے، گڑا؟ اناں نہ بی، من گوما نہ بی۔ اگاں ما اشی اگاں 2000 دگہ پر بکنیں، گڑا؟ ہاں، 3000 کلدار بلاہیں رقمے، بیارے مزورینی۔ بلے بچار، منی نام مگرے۔ نا، نا، تو ہچ فکر مکن۔ تئی نام بالکل گرگ نہ بی۔ آؤ۔ آؤ۔ پادا گون بو۔ تو میں دل چلاپا بو، منگو باری کھائیں۔ ادا تو ڈیوٹی دارگا کائے گا وپسگا؟ وتا نگوشی ہر رو ڈیوٹی سرا وابیں۔ ما اگا چمے گرم کتا گڑا چی بی؟ بس کن۔ برو، ایسا دگہ بزور۔ برو مائی گوالا کرا۔ منی ناما بگر۔ بگو سیرے شرے تگل بدے۔ اے نوکیں صدیگی کجا چہ چڑتا؟ مائی گوالا برو، مائی گیر بیا۔ اے وشو۔ وتی کارا دودا، پادا، پادا۔ منا چو روک روکا مچار، برو بتاچ، وتی سر ء جتگیں بہتاماں دور کن۔ دودا، دودا تو انچو مرو، دو لگت و مشت منا بجن تاکہ صاحب منی سرا شک مکن۔ ہاں، بس تو ڈیوٹی رد داتا۔ کجا روگا ئے تو؟ من مولیا را داتا، گوشی برو ماہیگ بزو۔ اے تئی کو مولی ہوش شتا۔ بر دفتر۔ جی صاحب۔ پچے دودا نہیں تچگائیں؟ بلے او واجہ۔ اچھا مولی؟ ہاں۔ مرد کون؟ یہ دودا نہیں تچگائیں؟ بلے واجہ۔ میں گرد بو۔ کجا شوئے؟ کجا شوئے؟ آئی من نزانی، انگو بنا دیما۔ گاراں بلے تئی گوں کنے جنے گوال۔ تئی گوں کنے جنے گوال۔ ندرک چتو من نوان۔ او بانو بلے بیا۔ او من واراں جنے ملکا ندرک یاد پہ منا۔ او بانو بلے کایاں۔ السلام علیکم۔ السلام۔ واجہ ساربان، ترا آپ گون نے، منا کمو آپ بدے، من سک تنی آں۔ بلے منا آپ گون، ترا نہ دیاں۔ تئی وڑیں مردماں مردم زہر داں۔ تئی دات دلا چہ پیم گپت و وتی پت و برات کشتاں۔ نالائک، وتی پت براتا مردم کشی۔ منی واجہیں برات، تو ہم مہلوک ءِ ہبر گپتا و اے بہتام سرا یقین کنگا ئے۔ منا آپ نہ دے مدے، بلے منا چشیں بہتام مجن۔ تو پیر محمد چک دودا نئے؟ بلے، ما پیر محمد چک دودا آں۔ اڑے بے ضمیر، کدی مردم وتی پت و برات ءَ وت کشی؟ منی واجہیں برات، ما وتی پت و برات وت نہ کشتگاں۔ اے درست بہتام منی سرا جنگ۔ دز کہ دزی کنت، ہچبر نہ شوں دزی کتا۔ تو ستر وتی گناہ چیر بدے، بلے اے انچیں گناہ چیر نہ بیت۔ شریں برات، وہد کیت، وت زانگ بیت کہ من گنہگاری آں یا اناں۔ نزاناں چون۔ منا چون بداراں زبان دنیا ءِ۔ دلارا آس مئے مانداشت، دلارا آس مئے مانداشت، شگانا دنیا ءِ۔ نزاناں چون بداراں زبان دنیا ءِ۔ راستیں گپے کہ باپشتا ایر جناں مردم۔ اے راستیں گپے کہ باپشتا ایر جناں مردم، منارا کشتا ہمے جی و جان دنیا ءِ۔ منارا کشتا ہمے جی و جان دنیا ءِ۔ دلارا آس مئے مانداشت، دلارا آس مئے مانداشت، شگانا دنیا ءِ۔ نزاناں چون بداراں زبان دنیا ءِ۔ منا وا بل کہ مشریا سرپداں سادے۔ منا وا بل کہ مشریا سرپداں سادے، کہ باریں گپ کجامیں گمان دنیا ءِ، کہ باریں گپ کجامیں گمان دنیا ءِ۔ دلارا آس مئے مانداشت، دلارا آس مئے مانداشت، شگانا دنیا ءِ۔ نزاناں بیا دودا بیا۔ من ترا کجا کجا شواز نہ کتا۔ تو ادا چہ کرگا ئے؟ بچا دودا، وتا قانون ءِ دستا بدے۔ چو مبیت کہ من ترا بکشاں۔ قانون؟ کجام قانون؟ ہما قانون کہ بے گناہاں گناہگار کنت؟ ہما قانون کہ گریب و محنت کشاں بہتان جنت؟ ہما قانون کہ تئی وڑیں کاسگ لیسانی کسگا انت؟ نالتیں، صد نالتیں ترا گوں تئی قانونا۔ تو گوں راج دشمنیں ہیبکا ہرچی کتا کتا۔ نوں من چی کناں و چی پیش داراں؟ بچار۔ دودا، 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 من معاف کن۔ من بے قصور آں۔ اترو اے بتا نہ کتا۔ من ہچ قصور نہیں دودا۔ اڑے ترا معاف کناں، ترا۔ تو گوں ہیبکا منی جگرا آس روک کتا، آس۔ اے آس ہما وہدا مریت کہ ترا گوں ہیبکا مائی دنیا چی چست بکناں۔ دودا، اے آس من روک نہ کتا تئی جگرانی توکا۔ اے ہیبکا روک کتا، ہیبکا۔ آس کہ دگرے لوگا کپیت، تماشا چارگ سک وش انت۔ بلے ہمے آس وہدے وتی لوگا کپیت نا، سک تکلیف دنت، سک تکلیف دنت۔ دودا، ما اتکگیں تئی حال دیگا۔ ہیبتان وتی ڈگارانی سرا ایں۔ ترا مرچی موقع ایں، وتی پت ءُ برات ءِ بیرا بگر۔ ما تئی ہمراہ بوت نہ کنیں، بلے بزورے وتاسا کہ ترا کار کن۔ اے لہتے نان آں، بزو من زاناں تو ہچی نہ وارتا شدیک ئے، اشاں وتی کرا کن برے۔ ترا جان، اے نانا بل۔ اے یاگیا شد نہ کشی۔ منی شد و تن میر ہیبکا وتی راہا برتگاں۔ نوں من ورگ ہما روچا وراں کہ میر ہیبکا بکشاں و وتی سر بہتانا دور بکناں۔ ایشیا چہ پیسر مارا یکے بگندی، گڑا ما دوئیں رویں۔ سلیمان! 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 دودا، منا معاف کن دودا، دودا۔ ترا معاف کناں، ترا ہیبک۔ تو اے سرزمین ءِ سرا یک گرانیں بارے ئے۔ تو منی جگر سوتکگاں، جگر ہیبک۔ تو منی وشحالیں زند درد و گمانی آماچ کتگ۔ دودا، منا مجن دودا، تو ہرچی لوٹے من ترا دیاں۔ من ہرچی بلوٹاں تو منا دات کنے؟ تو منی پت و براتا پدا واپس آرت کنے؟ تو منی ویرانیں زندا پدا وشحال کت کنے؟ ہاں، نو بگوش، تو مرے یا من مری، ہاں؟ تو کلا رے، ما نزدیک نیائے۔ نیائے تا جنا، ہاں؟ نیائے کہ مرتگے۔ نیائے تا جنا، نیائے۔